قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. دجال ءِ راہ ءِ ہموار کنگ ءِ واسطہ یہودیانی 16می منصوبہ اشیں کہ ذرائع ابلاغ ءِ سرا، میڈیا ءِ سرا مکمل طور پر کنٹرول حاصل کنگ۔ اے وہدا دنیا ءِ تہا ہرچی کہ میڈیا استیں، آ مکمل طور پر یہودیانی گرفت ءِ تہائیں اور آہانی پنجہ ءِ تہائیں۔ کجام بھی وڑیا آ میڈیا ءَ لوٹاں استعمال کناں، اور خاص طور پر اسلام ءِ خلافا، دین ءِ خلافا، قرآن ءِ خلافا، پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ءِ خلافا، علماء و صلحانی خلافا، مجاہدین اسلام ءِ خلافا بھرپور میڈیا استعمال کنگ بوگائیں، تاکہ ہما مسلمان کہ آنی دل صاف آں، آہانی دلانی تہا اسلام ءِ نفرت ایرگیجگ بہ بی۔ یک منظمیں اندازیا اور یک مرتبیں طریقے یا میڈیا ءِ پرچار اور آئی استعمال بوگائیں دین اسلام ءِ خلافا۔ تو یہودیانی دجال ءِ راہ ءِ ہموار کنگ ءِ واسطہ یک بلاہیں منصوبہ اور بلاہیں سوچے، بلاہیں یک فکرے۔ اور 17می آیانی منصوبہ اشیں کہ وتی یک تعلیمی نصابے بنائینگ بہ بی اور آئی ءِ ترویج کنگ بہ بی، آئی ءِ تشہیر کنگ بہ بی۔ دنیا ءِ توکا بازیں نصاب تعلیم موجود آں اور آ نصاب تعلیم ءِ تہا اسلام مخالف مواد شامل کنگ بوتا۔ انچیں مضامین آہانی تہا مان کنگ بوتا کہ آ مضامین اسلام ءِ خلاف آں، قرآن ءِ خلاف آں، پیغمبر اسلام ءِ خلاف آں۔ ہما تعلیمی نصاب ءَ را پدا مسلمانانا وانینگ بوگائیں۔ آ تعلیمی نصاب ءِ توکا جہاد ءِ مخالفت استیں، اسلام ءِ مخالفت استیں، پردہ ءِ مخالفت استیں، پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ سرا تنقید موجود ایں۔ اے نظام تعلیم اور نصاب مسلمانانی تہا شنگ کنگ بوگائیں اور آہانا وانینگ ءِ کوشش کنگ بوگائیں۔ اے لیول اور او لیول ءِ ناما یہودیت ءِ پرچار باقاعدہ بوگائیں، یہودیت ءَ را دنیا ءِ تہا شنگ کنگ بوگائیں۔ اور ہمے پیما انگلش ءِ ناما، انگریزی زبان ءِ ناما دجال ءِ راہ ہموار کنگ بوگائیں۔ قابلیت اور عدم قابلیت، صلاحیت اور عدم صلاحیت، زانتکاری و نزانتکاری ءِ دار و مدار انگریزی زبان ایں۔ اے مردمانا سوج دیگ بوگائیں۔ کسے اگر انگریزی نزان، چاہے دنیا ءِ توکا ہر چی بزان، آ بزان جاہل ایں۔ کسے کہ دنیا ءِ توکا ہچ مزان، انگریزی بزان، آ بزان قابل ایں۔ او مرچی باندا مئے مسلمان ملکانی توکا ہم انگریزی زبان ءَ را ہمینچو اہمیت دیگ بوتا کہ جندے وتی زبان شتا و گار بوتا۔ ما یک دکانیا نشتگ اتیں، یک بلوچ شاعرے بظاہر آ آتک ہمے دکاندار ءِ کرا، دکاندار ءَ را گوشی کہ منا یک وائٹ پیپرے بدے۔ حالانکہ وت ہم بلوچے اور دکاندار ہم بلوچے۔ نو آئی ءِ کرا تو ای وائٹ پیپر ءِ الفاظانی استعمال کنگ ءِ بجائے اگر تو بگوشتے منا اسپیتیں کاگدے بدے، تو ہم گوشت کتگا اور آئی ہم فہمت کتگا۔ بلے چونکہ مئے ذہنانی سرا انگریزیت ءِ ہما بھوت سوار ایں، ہما دیو و بلا مئے سبرا نشتا اور انگریزی زبان ءَ را ما ترقی ءِ دار و مدار سمجھتا، حالانکہ انتہائی درجہ حماقت ایں۔ ترقی ءِ دار مدار علم ایں، انگریزی زبان نہ ایں۔ وتی زبان ءَ را ترجیح بداں، وتی زبان ءَ را دیما برگ ءِ کوشش بکاں، تاکہ بی اے و ایم اے ءَ تک مئے طالب علم انگریزی سکگ ءَ گوازیناں، آئی ءَ چہ بعد آنی تعلیم ءِ دورانی ختم بیت۔ یک مئے عالمی گپ جنگ گوشی ما یک سفری دورانا جہاز توکا ما سفرا روگا اتاں تو منی سیٹ کرا دو سرکاری اعلی افسر نشتگا سفر کنگا اتاں اور آ وت مہ وتا ہبر کنگا اتاں۔ تو حالانکہ دوئیں پاکستان نندوکاں اور دوئیں انگریز نہ آں اور پاکستان قومی زبان اردو ہیں، بلے آ یکے دومی گوما انگریزی ہبر کنگا۔ گوشگا لگے، "او ہو مسٹر، السلام علیکم، what a pleasant surprise, how are you? Fine, thanks. کل مجھے اسلام آباد جانا تھا، but I had to cancel my seat for some reasons. آج تمہاری کمپنی انجوائے کرنا مقدر میں تھا، what a لک۔" تو آئی پہ جست کو، "اسلام آباد کیسے جا رہے ہو؟" تو آئی گوشت، "I have been appointed as." تو آئی گو، "Really? Yes, yes, congratulations, so kind of you, don't worry about that. ماشاءاللہ تم بڑے انٹیلیجنٹ ہو، اینڈ I think کہ تمہارا جو سلیکشن ہے بہت مناسب ہے، it is going to be all right." یعنی وت مہ وتا ہبر کنگا دوئیں انگریز نہ آں، بلے آہانی تو زبان، آہانی الفاظ آنا بچار کہ آئی توکا اردو الفاظ انتہائی زیادہ کم آں اور اردو بجاہا انگریزی آ استعمال کنگا۔ یعنی ای حد تک مئے حال رستہ سر بوتا کہ ما انگریزی زبان ءَ را وتی زندگی ءِ انچیں بہرے جوڑ کتا کہ مئے کامیابی اور ناکامی گویا کہ مدار ہمیں زبان ہیں۔ مفتی تقی عثمانی صاحب گوشی کہ ما یک دکانے شتاں، اودا کسانیں چکی ات، تقریباً آئی عمر 10، 11 سال ءَ۔ گڑا آئی دکاندار کرا یک بیٹری لوٹے، تو آئی جست کو قیمت چی کرگیں؟ دکاندار گوش کہ 20 روپے۔ تو آ چک گوشگا لگے کہ انگلش ءَ بگو، چچو زر بوتن تئی؟ تو دکاندار گو کہ 20 روپیز۔ پدا ہمے چک ءَ 20 کلدار کشے تو آ دکاندار ءَ را دات۔ نوں تو سوچ بکن کہ مرچی ما وتی زبانانی ہما جو گنتی حساب ہیں، آئی ءَ را ہما شمشتہ اور بے حال کتا۔ مئے یک پجاروکے، آئی ءَ یک بٹگراد یا بٹے گرادگائے۔ گڑا آئی ءَ ہمے انگریزی زبان ءِ متاثر یک مردمے کہ اودا اوشتاتگ، آئی ءَ را جستے کو کہ تئی خیال ءَ بٹ گرادگا یا چنچو بٹ بہ بنتیں اور دان بہ باں اور چنچو گوشت بہ بنتیں۔ تو ہما انگریزی ءِ دل دادائیں شخص جو اوشتاتگ، آئی ءَ گوشت کہ منی خیال ءَ 1 کلو رائس ءِ واسطہ 1 کلو میٹ انف ہیں۔ منی خیال ءَ 1 کلو رائس ءِ واسطہ 1 کلو میٹ انف ہیں۔ حالانکہ آ دیمے مردم جو ہستیں، آ بلوچی، آ دیمے مردم انگریزی نہیں، تو آئی کرا انچو انگریزی کنگا ہے کہ گویا کہ آ تئی دیما انگریزی اوشتاتا۔ آ نوں بٹگراد بس بزگ چی زان کہ تو چی گوشگا ہے۔ تو وتی زبان ءَ را یلا دیگ انگریزی ءِ نام ءَ دنیا ءِ توکا دجال ءِ راہ ءَ را ہموار کنگ ءِ کوشش کنگ بوگا ایں۔ انگریزی زبان ءِ سکگ گناہ نہیں، وقت ضرورت ایں، لیکن آئی ءَ را انچو اہمیت دیگ کہ وتی ہر چیز ءَ را فراموش کنگ و بے حال کنگ، اے یک بلاہیں المیہ اے۔ اور مسلمانانی ہرچی کہ کتاب استاں، آ کتاب اہم نہ آں، فضول آں، نعوذ باللہ۔ قرآن تعلیم، حدیث تعلیم را بے حیثیت قرار دیگ بوتا۔ اور مئے کرا چی ایں؟ اے سے ایپل، بی سے بیگ، ڈی سے ڈاگ، سی سے کیٹ، ای تعلیم سمجھگ بیتے۔ اور پدا غریبانی چکانا غیر اسلامی ممالک توکا تعلیم حاصل کنگ واسطہ باقاعدہ اسکالرشپ ذریعہ چہ لوٹائینگ بی اور راہ دیگ بیتے، تاکہ اشانی مائنڈ، اشانی سوچ، اشانی ذہن، اشانی فکر مئے پیما بی اور پدا برواں وتی علاقہ توکا کفر واسطہ کار بکناں، یہودیت واسطہ کار بکناں، یہودی سوچ و فکر واسطہ کار بکننت۔ چنچو چشیں بلوچانی چکاں، اور انتہائی افسوس ءِ گوں من اے ہبر کنگ کپی کہ آ بچک نہ آں، جنکاں، جنین چکاں، آ ادا چہ اسکالرشپ ناما انگریزانی لوگا ہاں، برطانیہ ءِ تہا، امریکہ ءِ تہا، کینیڈا ءِ تہا، جرمنی ءِ تہا، آ اودا انگریزانی لوگانی توکا اور پدا اودا وانگا ہاں، تعلیم حاصل کنگا ہاں۔ یہ حیا و غیرت و ننگ و ناموس کجا ہیں؟ انسان تعلیم واسطہ وتی حیا ءَ را بہا مکاں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، وقتے کہ تو حیا نہ کنے گڑا ہر چی تئی دل لوٹی ہما وڑ بکن۔ حیا و غیرت، غیرت ہے بڑی چیز جہان تگ و دو میں۔ پہناتی ہے درویش کو تاج سر دارا۔ غیرت یک بلائیں چیزے، غیرت کہ ختم بی، رخصت بی، گڑا ایمان ہم روتے رخصت بیتے۔ اور دجال راہ ہموار کنگے واسطہ یہودیانی یک بلاہیں منصوبہ ایشیں کہ سیاستدان، دانشور ہرچی کہ ببنتیں، آ مئے ذہن مردم ببن۔ ما وتی ملک ءِ توکا اے گندگائیں کہ ہرچی کہ مزنیں مزنیں سیاستدانان، دانشور سمجھگ باں، اے درسیناں یو ایس اے، یو کے، کینیڈا، جرمنی ءَ تعلیم حاصل کتا، ہمودا ونتگے اور اتکگاں۔ تو ظاہریں اے سوشلزم ءِ گپا جناں، اے کمیونزم ءِ گپا جناں، او اے نیشنلزم ءِ گپا جناں، اسلام ءِ گپا نہ جناں۔ جمہوریت ءِ گپا جناں، بلے قرآن ءِ گپا نہ جناں، اسلامی خلافت ءِ ہبرا نہ کناں۔ اور 19می منصوبہ اشیں دجال ءِ راہ ہموار کنگ ءِ واسطہ یہودیانی کہ نوکیں نوکیں بیماریانی جراثیماناں شنگ کنگ بہ بی دنیا ءِ تہا۔ گوات ءِ ذریعہ، مردمانی ذریعہ، جانورانی ذریعہ، مرگانی ذریعہ، وراکانی ذریعہ، تاکہ پدا ہمی بیماریانی علاج ہم پدا مئے کرا ایں۔ بیماریاں وت شنگ کناں، پدا دوا وت ہم بنائیناں۔ میر کیا سادہ ہیں بیمار ہوئے جس کے سبب، اسی عطار کے لونڈے سے دوا لیتے ہیں۔ دوا پدا وت بنائیناں، پدا ہمی دواہانی دنیا ءِ توکا تشہیر کناں اور آئی چہ پیسہ کمائیناں۔ اور 20می منصوبہ ایشیں کہ چکاناں چہ مات و پتن چہ الگ کنگ بہ بی۔ چکاناں مات و پتن چہ دور کنگ بہ بی۔ 5 سال چک، انو بلکیں 3.75 سال چک، 4 سال چک آئی ءَ را اسکول ءَ داخل کنگ بی۔ چک پیسرا مات ءِ محبت ءَ حاصل بکن۔ اے چک کہ صبح سرا اسکول آئیں، بیگیا ٹیوشن آئیں، شپ کہ آ واب ایں، آ چیزاں مات چیے پت چیے۔ طفل میں خو آئے کیا ماں باپ کے اطوار کی، دودھ ڈبے کا دیا، تعلیم ہے سرکار کی۔ اور ہمیں پدا چکانی دستا موبائل دیگ بوتا اور ہمیں موبائل تہا مختلفیں گیم بنائینگ بوتگا اور ای گیمانی بنائینگ واسطہ باقاعدہ پی ایچ ڈی ڈاکٹرز نشتگاں اور ای گیمانا باقاعدہ بنائینگا ہاں تاکہ مسلمانانی ذہن اور آہانی معصوم چکانی ذہن کفر غلام جوڑ بی۔ خوف پیدا بی چکانی توکا، چڑچڑاپن پیدا بیتیں، بزدلی پیدا بی۔ آئی دل توکا ٹارزن اہمیت ایر کنگ بی کہ اختیارات ہمیشہ دستاں، نعوذ باللہ، اللہ دستاں نیاں۔ اور بعضی انچیں چک استاں، باقاعدہ مردم اتکا مئے کرا ہبر کتا کہ چک زیادہ موبائل استعمال کنگے وجہ چہ ہبر کت نہ کن، گپ جت نہ کن اور مختلفیں حرکت کنتیں۔ پرچا؟ چک تننگتا گپ نہ سکی، ساری آئی را سجیں روچا موبائل گون۔